السلام علیکم، ویلکم۔ نا، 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 بیال کتا تو نا، دیری ولاگ نہ کتا، بیال کتا تو۔ السلام علیکم، this is me DK Baloch. نا، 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 انگا تو بیال کتا نا۔ السلام علیکم، من ڈی کے بلوچ، وش اتکے منی یوٹیوب چینل ءَ۔ یک ڈیکیڈ ءَ بعد، یک بلے سینچری ءَ بعد استے کہ مرچی میں یک نوکیں ولاگے بنائینگا کہ من و منی ہمراہ شیر جان دشتی بلوچ صاحب، واجہ، مسٹر، مسز، مس، ما روگاں استے کہ مرچی پنجگور شریف ءَ کہ منی زندے توکا دومی بریں پنجگور روگاں، اولی بر من 2010 ءَ شتگوں، واپس صحیح سلامت اتکوں لوگا۔ اور اے رندی پدا من روگاں ہمشی منی استیں کہ ہمراہ گونیں گو شیر جان بلوچ۔ چے شت اے بارا تو استے کہ پنجگور روگا ہے؟ تو چیزے چوشیں چیزے زرتا گوں تو سیفٹی واسطہ نا؟ بالکل، استیں کہ مارا سیفٹی واسطہ وتی استیں کہ وتی جند سیفٹی ہے، ہما سیفٹی گنز بنتے ہمارا گون ہے۔ 2010 کہ تو شتگے تا، او بلا واقعہ ہے۔ 2010 استیں کہ شتگوں، او صحیح سلامت مک شمارا گم اتکگوں، انو پدا 2023، 13 سال رند من دوبارہ پنجگور سرزمین سرا وتی نیکی پاکیں قدم ایر کنگا روگاں، اے یک منی و سکیں بلائیں بہترین استیں کہ گپے۔ شما وتی دعا گوں سنگت دست گپتگا۔ او دست گرگ استی کہ مطلب آنا ہے کہ دست کے سلام داتگی۔ دومی ہبر اشیں کہ ما کہ انو در اتکگیں سی پیک روڈ گپتا سلامت و وشی، ود ان 3 آورز، 3 گھنٹے توکا استی کہ ما سر بیں پنجگور شریف ءَ۔ او دمے سنگت استیں کہ جوش و خروش ءَ گوں مئے انتظار ءَ ہاں، پسے، گوکے، اشترے، آسکیں، وڑ وڑ استی کہ شمے انتظار کتن و اللہ عالم بزاں استی کہ چی بی۔ گوشگ ءِ مقصد اشیں کہ دعا و نیکا گون کنے، سفر استی کہ مئے برجم انت و انشاءاللہ سفر وش بی۔ گڑا ما شمارا پنجگور راہا، پنجگور جندا، پنجگور مردماں سجن ما شمارا پیش دارینی۔ یک مسئلہ اشیں کہ موسم بس گرم ہے، باقی مئے استی کہ یک ویل ٹرینڈ، کم سے کم 28 سال ہیں ڈرائیونگ توکا ایکسپیرینس شی ہستیں۔ دبئی ٹرک بھی شی چلائینتا، او استی کہ پنجاب 22 ویلر شی چلائینتا، چیچہ وطنی ءَ چی تک کہ بہاولپور ءَ۔ تو چی گوشے اے بارہ؟ اے روڈ تئی واسطہ چچو کٹن ایں؟ اے روڈ ءِ کٹن چا دبئی کنے شہر، چا بہاولپور کنے شہر، اے روڈ ءِ کٹن انگا زیادہ تر ہے کہ مئے ملک دگہ نوکیں چیزے اتکہ زمباد۔ اچھا، زمباد استی کہ میں شمارا زمباد ءِ بارہ گوشی، زمباد ملک الموت ءِ بلو کلر والا پارٹ ہیں کہ مئے ملک ءِ توکا مسلط بوتا۔ زمباد یک استی کہ چلتا پھرتا تئی واسطہ بمب ہے، اگر تو آئی نہ جنے آ ترا لازم جا۔ جی۔ بالکل ہی گپا تو صحیح ہے۔ صحیح گوشے نا؟ ہاں۔ کمو تو اونچا بولیں نا، کمو تو اونچا جو بولیں نا، جو مائک دو گا تئی جو توار ہے نا، آواز ہے، آ کمو گہرائی پتریتے ہیں۔ اچھا، یہ بڑے گہرائی نہ روا گائیں۔ ہاں، تو مطلب انی نہیں بھی گئے۔ گڑا مقصد ہے جی، مارا ہوگا ہے، ہاں، یہ گپا یاد بکنے، والسلام۔ او چاران بے، چاران بے استاد۔ او شما کا یک گپے زانے کہ تربت ءَ چہ سی پیک روڈ ہیں، پنجگور 4، 5 سال پیسر استیں کہ ادا چہ 9 گھنٹے راہ بوتا۔ آؤ۔ 5، 9 گھنٹے راہ بوتا ہو جا پنجگور دا۔ بلے انو ہمیں روڈ کے بنتا گڑا استی کہ ترا انو پنجگور 3 گھنٹے توکا دستیاب ہے۔ لیکن باور ہے، ما صبح سحور کو درت کے دبو جے ما تربت آ۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، اللہ پاک شان سلامت بکا۔ دومی ہبر اشیں کہ سامی، شہرک، بالگتر، دے کوان کوان جگہ، کیساک۔ کیساک گواز۔ کیساک گواز، سامی، شہرک، اوشاپ۔ بالگتر، اوشاپ، اوشاپ، بالگتر۔ ہاں۔ او پدا استیں کہ پنجگور۔ چو کسانی کسانی علاقہ کے؟ ہاں، انا چو کہاں، آؤ۔ سرسبز ہیں۔ اب باقی گپ اشیں کہ روڈ استی کہ مئے وتی ہیں، گاڑی ہم وتی ہیں، بس ڈرائیور درآمدے مسئلہ نہیں، چو ما ٹائنن نہیں۔ ما ہمیشیں اوشاپ نزدیک رستگیں او سفر انگت تک ماشاءاللہ سک برجم داشتہ۔ شیر جان بلوچ یک ہمیں ایکسپیرینس ڈرائیونگ آ گوں۔ تو شیر جان من صلاح جنے کہ ڈی کے تو ڈرائیونگ بکن کہ من کمو کشا وپسی کہ من چو بے واب ہوں، ہچ کہ چاہی نگاہ ہوں شی۔ گڑا اشیں کہ انو اے شاٹ بنگا ہے، سینیمیٹک شاٹ استی کہ بنگا ہے، آئی فون 14 پرو میکس سے فرنٹ کیمرہ چی۔ It's look like digital camera, man. So گپ اشیں کہ پنجگور وتی انگا منا چلا کہ پر پنجگور نزدیک آئے گئے۔ بزاں نم شیر جان حال دے گوشیں ما دیما روگا ہیں۔ پنجگور وتی جاگہ اوشتاتا۔ گڑا اے لنتے فیکٹس آں کہ مارا شمارا زانگی آں۔ جی شیر جان بلوچ؟ بالکل، بالکل۔ باقی گپ شیر جان بری فوکس کی۔ واہ یار، گپ کا، گپ کا، گپ کا، ہلو کا۔ آواز آ گئی؟ آواز تو کا میں جھڑک مانے بلا۔ مطلب انچو فیل بھی کہ من بلر تو استی کے فوکس۔ انی من فوکس تو بلر۔ گڑا بھئی گلے گائزاں ہمشیں فائنلی وش سلامتی ما چا ہوشاب چے ہمشیں ڈرائیونگ سیٹ نشتوں۔ او وش وش شوق شوق نرم نرم سب سبز اسپیت اسپیت ہمشیں آیان ہو۔ ما انو رستگی پنجگور، بس ادا چی پنجگور دگہ میکسیمم 10 یا 15 منٹ راہ ایں۔ او ما جست کنیں بارے مئے کشا نشتا شیر جان بلوچ۔ شیر جان ما جست کنیں کہ مئے ڈرائیونگ آئی را اوور آل چون دوست بو اور ما آئی ءَ چہ شرتر ڈرائیو کنگا ہوگا انا۔ جی شیر جان۔ بس شہر ءِ ڈرائیونگ مارا دوستوں بوت، بلے جاگ جاگے چو کمو کیا۔ کنڈو بیٹ۔ کنڈو بیٹ، اشیں کہ تو نیتکگے اے راہ دیریں، سمجھے نیتکگے تا۔ چونا گپ اشیں کہ یک راہ تو سک دیر نیائے، 8، 10 سال تو نزانے آ راہ کنڈو بیٹ کجا ہاں۔ بلے اے وڑ کہ مئے کنڈو بیٹ باز، باز تو سک باز من وش لگے، بلے ہمیں چیزاں ما کمو کیا دل پروش کو۔ جی ہاں۔ تو میں کنڈو بیٹا ملا۔ کنڈو بیٹ بچا ماہوا نہ بنائیتگا نا، کنڈو بیٹ ہستیں کہ روڈ ہرابا اور کتگا واجہ ہوتا ہے، نیچر کتگا۔ ہمیں تو یک دو کٹ دے، مرندہ تر زمباد میں کہانی سنائیں تو زمباد دور ہے جی، من سلو کو تاڑے زمباد نو دور ہے تو شنا۔ نا، نا، گپ اشیں بھائی، ما ہمشی رستے کے دیم پہ پنجگور ہے، اے دیم ہستے کہ پنجگور شریف ہیں۔ پنجگور ہے، انچو کہ منا موسم چو لگگا ہیں گرم، بلے مارا ہستیں کہ سردی چست بوگا۔ سردی چست بوگا، ما ہاٹنس میں در آئے گئے ہیں۔ گڑا اشیں وش سلامتی ما انٹر بوگا ہیں پنجگور۔ چیا کہ آ تچکیں روڈ رو پدا ہستیں کہ ڈائریکٹ سوراب، ناگ، کوئٹہ سسٹم بگر بدارا۔ اور اے ہستیں کہ ما پترگا ہیں پنجگور توکا، اسٹارٹنگ چا کچا روڈا چے توکا وتا اللہ رحم بکن۔ بلے خیر، ما اشکتا کچھ پنجگور پکا روڈ جند نہیں۔ ادے مردم پکا روڈ چارگے واسطہ سی پیک کائیں، چارا پوٹو کشاں پر رواں۔ راست دروگی؟ گپ راست ہے۔ باقی سنگت نہ گوشی۔ آؤ۔ میرنڈا، میرنڈا زورا کہاں سی اڑے اے گپ منا وش نہ لگے بلے او گنڈوانی۔ آؤ۔ گوشی پنجگورے بچا کستیں کہ یک اسٹنگی زورا رو سی پیک روڈ نند پکنک کنا ادا والا غلطے گپ کہ ما کہری گپ نہ ہوں۔ بہرحال ما انٹر بوگا بارے سلامت وشی ولوگ ہم تربت اپلوڈ کی۔ بڑا گپ چوڑا ہیں کہ پنجگور ما رستیں تسپا اجمل لوگا ما کو لنچ ورگی وارت گڑا استیں کہ پدا ما در اتکیں، انوں مارا 2، 2.5 گھنٹہ بھی ما راہ ہیں، ما روگا ہیں استے کہ چیدگی بارڈر، انوں ما بالکل ایران ہے بارڈر ہے بالکل نزدیک ہیں۔ او انچو دبان اشکیں کچا ہے روڈ پکا نامیں چیز ادا نہیں، مطلب انچو جنان پروشان۔ انوں ادا اوشتاتگیں نماز واسطہ مغرب ہے۔ او ویو چیک کنے سن سیٹ سک باز خوبصورت ہیں۔ دومی ہبر اشیں کہ انوں دگہ انگا 15، 20 منٹ ہیں، نیم گھنٹے توکا ما سر بی وتی جاگہ، شپا میں ہمدا اسٹے ہیں، باندا پکنک ہیں، پدا باندا واپسی دیم پہ پنجگور بازار۔ گڑا اشیں کہ چیدگی بارڈر ہیں، ادا استے کہ ایران ہے، ہما بارڈر ہیں کہ ادا اے نیمگا استے کہ پنجگور ہیں، آ نیمگا ڈائریکٹ سراوان ہیں۔ باقی رکشان لمبے، بسم اللہ۔ سلپ کنگا سا مشکل ہے، چیئے بلوچی حساب۔ ہاں؟ ہستے فور ویلر روڈا در اتکا گاڑی۔ بسم اللہ۔ رکشان کورے توکا ہیں نما۔ میں پکنک پوائنٹ نزدیک ہیں، بلے گپشی پشتا یا گاڑی میں فیول پمپ ستکا۔ اور کورے توکا ہیں نما بالکل۔ یہ جاگہ ہمیش ہے۔ ادا شپا کور آپ بیاری ما اچھا دیر بھی۔ تو گاڑی رو ادا چی۔ ہاں بھئی، اشیں کہ ما ادا کورے توکا اتکگیں، فی الحال دیما راہ چکم بند بندے وڑا ہیں، بلے کوشش ما ہمیں کنگیں کہ ما برو ادا میں مردم دیما اتکگیں علاقہ بلوچی حسابا۔ باقی اشیں مرد کہ ما ادا گتا و چون چے گوشے بارا تو کورے؟ واجہ، شما ادا چی واسطہ اتکگے؟ ما و پکنک اتکیں۔ پکنک اجمل جان یا گپے مطلب گوشی۔ ہاں۔ ما بہتے پکنک تی چوگرام بھی نا۔ بٹ ڈالے وارت۔ سوار بے، بسم اللہ۔ اللہ توکلت علی رزقک افطرت۔ برات شما میں۔ بڑ بھی گپ چو ایوڑا ہیں کہ میں فائنلی ٹکانہ ہے، پکنک ٹکانہ شی یہ بنتا۔ او سکی خوبصورتی لوکیشن ہے، بلے انو شپیں من شمارا آوڑا پیش داشت کت نہ کنگا ہوں۔ صبح انشاءاللہ شمارا ما ادے ویو پیش داریں۔ مرچی شپ منی اسٹے ہمدا ایں، میں واپسگ و ورگ و ریچگ۔ بلے افسوس کہ میں پس ہما گاڑی ہے، آ گاڑی پشت پش کپت بلوچی حساب مطابق۔ اشیں کہ بھئی پکنک پوائنٹ ہم درست۔ یہ چی ہے؟ سکنے گے؟ شما کوا گتے؟ کپتگا مدا؟ چو وشیں چیزے وا۔ ہاں۔ نام چی ہے؟ چو وڑ وڑی قسمے کا۔ بیا شیرک تی سامانا۔ اولا ماشوش کورے تا چو اتن نا۔ نو شدا شی 2 منٹ رائے۔ ادا سی پولے کر تو کم سے کم 10 منٹ۔ گڈ مارننگ گائز، ہمشیں 8:30 ما ادے کوہ توکا چہ وابا پاد کوں، بلے گپ اشیں انچو موسم سردیں، ما شما چے بگوشیں۔ دومی ہبر اشیں کہ مگسک شپا بوتا، بلے موسم سک وشیں۔ ادا اشیں مئے سیٹ اپ سجدہ لگتا۔ اور اے منا گونے استیں کہ سیکونڈی تیری۔ اے استیں کہ جانور مطلب اے وڑے استیں۔ اے فل کوہ دڑام بہ چیریں۔ ادھر کچھ بھی ہو سکتا ہے کبھی بھی۔ گوشگ مقصد اشیں کہ پکنک ءَ روت دکائے ایڈونچر جاگہ بچار۔ وڑ وڑیں۔ شیرجان دشتی و اجمل نظر استیں کہ وتی تیاریاں۔ بلے مہران اجمل روچا چیا لیٹ روک کنگا ایں؟ ایتر لیٹ دستا ایں۔ اچھا، پوریکس اے۔ شمبے دوشی خیر ما رستے ٹیم لیٹ ہے، بلے انو اے جاگہ ما گندگا ایں۔ اے فل کوپچہ اے۔ شما بلوچی کوپچہ۔ واہ یار۔ صحیح گوشی ادا فل تی مورچہ ایں، خدا نہ خواستہ بہ کپاں۔ مئے روچ ہمے آخری ایں۔ ابے وشیں گاراں بلے۔ او، ادا چہ درائگ بی بی و شر۔ بلے سکے خطرناکیں موڈز لائف ہے۔ ہمے راہ چہ دوشی مات کے بندے تو کمال کنے۔ گپ چو وڑیں کہ من وتی گود ہمشی گونا۔ ادا چہ ما روگاں یک جاگہ استی دا اسپیشل جان شودگے جاگہ۔ او مطلب چے بگوشیں ادا اے ندارگا۔ اے انو جو آپ آئے گئے، اے استی کہ چمگے آپ گرمیں۔ ما دیما روگاں ادا بالکل ہمے چمگے توکا جان شودگے۔ پدا وشیں چیز اشیں، اے سیٹ اپ انچو قدرتی بنتا کہ ادا تو استیں کہ گداں کش بر جان شود کس تر نگندی، فل سیف اینڈ سیکیور ایں۔ نو اے آپ ایں کہ آئے گئے ہم چمگے گیں۔ ادا موسم انو سک سرد ایں، بلے اے آپ گرم ایں ادا۔ ادا مخلوق پائپ مائپ جتا، برگاں آپ وتی لوگاں فل پریشر گوما۔ اے جو ٹونگ اے، ایشی توکا برو جان شود۔ شمارا کمو باری۔ گڑا اشیں کہ ما شمارا جان شود کے جاگہ کے گوشت، اے وت بنتا قدرتی، ادا استیں کہ تو بالکل سیکیور ہے۔ سارا ما پیش داری کہ ما ادا جان شود کے اشیں راہ ایں۔ ادا تو کائے گڑا استیں کہ تئی ادا فل گرمیں آپ۔ اوہ ہو ہو۔ نو گپ اشیں کہ اے وڑے جاگہ ءَ مردم کوہ توکا روگا ایں، وجہ دو بوت کناں، یا تو ایڈونچر، یا تو وتی جندے ایڈونچر لائن ءَ روگا ئے۔ شما بگوشیں من چیا روگا اوں ادا؟ ایڈونچر لائن ءَ روگا اوں۔ گڑا اشیں ما نو درتکی کسانی واک یا جان شودگا رند۔ شیر جان بلوچ، اجمل بلوچ ہمراہی ءَ۔ ادا استیں کہ زگانا گونیں، ما نشانگی جنگ ءِ کوشش کنگا اوں۔ ادا اجمل بلوچ ءِ سجیں باغاتاں، ایشی زمین ءَ۔ کئی گاڑی ایں؟ بلے بھئی ادا اجمل چی گوشی تو علاقہ ءِ بارہ مطلب؟ اے علاقہ سکی وش علاقہ اے۔ بھئی تو ای منتوار کہ تو ہمارا چرا چونی جاگہ پیش داشت، وشیں بہترین۔ شیر جان فوٹوگرافی ماشاءاللہ بچا ادا باغاتاں وڑے سرا انو ہمیشیں ٹوٹو من گونی ادا چی من نشانگی جنی۔ یہ جن میک نیشی نشانہ گوا۔ او، ادا نشانگی۔ گڑا اشیں کہ نشانگ بازی ہم واسطے کہ ٹاپ 10 توکا اوں۔ کوشش کنگا اوں کہ مچ گرگ بجنی چی شے؟ مچ گرگ ما۔ آہو۔ واہ بھائی واہ۔ ہمشیں اجمل روسٹ، ہمشیں پروسس توکا ایں۔ گوشت و زیرگ و گرم مسالہ، پیماز۔ من زان غلطی بی اجمل وتی نام نہ کن۔ اشیں کہ 3 بج لگتا، پکنک مئے سماپت بو۔ انو استیں کہ درکیں رویں کمو سراوان بارڈر سرا، اود استیں کہ تر و مانتر کنیں۔ پدا وش سلامتی درکیں دیم پہ پنجگور تسپا۔ پدا استیں کہ درکائیں پہ تربت۔ اگہ جلدی رست شپا گڑا درکائیں، نہ رستیں شپا ہستی کہ ما واپسیں۔ گڑا شی بھئی میں رخصتی ہیں چا، یہ نام چا گریاگ؟ گراواگ۔ گراواگ آ چا میں رخصتی ہمشیں۔ لے راہ سکے خطرناک ہے۔ فل سسٹمیٹک ہیں وہ گراواگ۔ سبحان اللہ۔ بس نہ برے، برے، آ گاڑی میں روا کے کوتا۔ ہاں۔ چی؟ اے دروگ کتگ من جان۔ ادا من ہچ پش نہ بجینتا۔ ہاں، گپ چو وڑیں کہ پکنک پوائنٹ ما ہلاس کو مت کے دے کور تو خدا اشتم شیں۔ ادا ما بنائیں چائے۔ چاہ کہ ما وارت ورنو در کپے پنجگورا۔ پنجگور آخری روچیں، اجمل جان ہستیں کہ مارا ہمچو خدمت کو، ہمچو میں ہستیں کہ خدمت کو کہ ما چٹ بیال نہ کنے کل مردمانیاں۔ باقی شی اجمل جان تی باز باز مہربانی کہ تو مارا عزت و شرف بخشات۔ باقی ہمیشی ما در کپگاں روگاں چہ بازارا گاڑی ہستے کہ سیٹنگ میٹنگ کنے پہ در کریں تربتا، گڑا انشاءاللہ تربت رسی ولاگ بھی اپلوڈ۔ پنجگور سفر میں ہمدا بھی اختتام پذیر۔ گڑا اجمل جان میں آیا کو میں روگ تو چی ہستی کہ گوشگ لوٹے؟ بھائی منا باز وشی بو کہ شما مارا یہ عزت دا، منی لوگا تے، منی کرا تے۔ بلے۔ شما یک وشیں گیدرنگی بو۔ بلے۔ بلے کول و بلوچانی ہمشی آئیگ وتی مرضی بھی، رہگ میں مرضی بھی، بلے واحد روچے۔ اے گپ تو جت کہ بیائے ما شما رونے پکنک ء، پکنک ما جت ای مرضی ہے، نو استے کہ ظاہر ہے ما آوا چا در کپے لوگا۔ پنجگور ء حقیقت گپ شیں، اگر انٹرنیٹ بوتے، منی گیشتر کارو انٹرنیٹ سرا، ما و نشتگے تو سے چار روچ رو۔ تو انچو سرپدے ادا نیٹ و نہیں۔ باقی پنجگور ماشاءاللہ روڈ شما گندگا ادا ماشاءاللہ چو نواز شریف بنائے تھی ہائی وے آئے را۔ سنبھال ٹیرا مردے۔ مجھے پنجگور ہیں، تسپے بازار ہیں۔ او مان دیم پر ہوگا چتکانا، عیسائی النگا۔ او باقی اشیں کہ ادا وجہ 2 سال انٹرنیٹ بند ہے، پنجگور ڈیٹا 2 سال بھی۔ 2 سال پنجگور ڈیٹا بند ہے، پی ٹی سی ایل وجہ نیست ہیں۔ ادا بس ایم این نیٹ سرا گزارے تو وہ زمان 1992 زندگی ہے ادا پدا۔ بے انٹرنیٹ یا دنیا چی تو بالکل کٹے۔ و باقی اشیں کہ پنجگور سفر میں بو اختتام پذیر۔ و شما وتی فیڈ بیک اللہ مارا کمنٹ تو کبھی دیے کہ شمارا یہ پنجگور ٹرپ پکنک چطور لگتا۔ سلامت باتے۔